السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجیں اچ ساری ءَ اگاں انگت تک شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکن ئے۔ اے بالکل فری ایں۔ مرچیگیں ویڈیو توکا ما شمئے واستہ آرتاں نوکیں نوکیں وشیں وشیں رنگیں بلوچی دوچی گد۔ اے سجیں بہائی سوٹاں، سجیں سریا اے سوٹیں، اے تھری پیس سوٹیں، گوں گوشاناں۔ او سوری، سوری، بزاں گوشانی مان نیستیں، ٹو پیس سوٹیں۔ اے سوٹے قیمتیں 47,000۔ 47,000 ءَ وا سک شریں، چیے کہ ایشی پٹ و دامنا ٹک مانیں، ٹکانی گوما 47,000 باز شر گرگ ءَ آں۔ گدے اصلی مکھنیں۔ ہر کس کہ گد زورگ لوٹی، گد زورگ ءِ واستہ منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے۔ ڈی ایم کنگ ءِ واستہ شمارا انسٹاگرام I D لوٹی اور I D منی ڈسکرپشن باکس ءِ توکا ایں، سو منی ڈسکرپشن باکس ءَ لازمی چیک بکنے۔ اور اگر سیریسلی زورگ لوٹے گڑا ہی منا ڈی ایم بکنے اور دیما بھی شرے شرے ڈیزائن آ، لیکن آئی چہ ساری ءَ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمئے نیمگا چہ دوستی و محبت ایں۔ نوں اتکگاں شمئے واستہ دو سوٹ، دوئیں باز سمپل سوٹاں، یکے اورنج کلر توکا، یکے دیما کیتیں، ما اے کلر بھی شمارا گوشیں اور شما گندے بھی۔ اے سوٹے قیمتیں 11,000، 11,000 ءَ اے سوٹ شمارا اے حالت توکا ملی جو شمارا نوں نظر پیداکیں۔ باقی ایشی کار ہر چیزاں شمارا وت دوچائینگ پڑنتیں۔ ایشی علاوہ اے بوسکی کلر توکا ہمے سوٹیں، بزاں کمو چینج ایں، لیکن ہمے اسٹائل سوٹیں اور ایشی ہم قیمت 11,000 ایں۔ اور جو حالت توکا شمارا انوں نظر پیداکیں، ہمے ہی حالت توکا شمارا اے سوٹ ملی۔ ہرچی کہ دگہ کاراں ایشی دگہ دوچاں، اے شمارا وت دوچائینگ پڑنتیں۔ بزاں اے کار شما وت کنے۔ اور ما ویڈیو اینڈ توکا وتی ویورزانی شکریہ ادا کنی کہ منا باز زیادہ سپورٹ کنگے آں۔ باندا ملیں یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching, thanks for supporting, keep supporting. اللہ حافظ۔